دوتو درهباتاچی برانت انچشما سرپده اوست ویلفر ارگنائزیشن سالی سرجنبیت کیوتی کار بندات کتا آئیے مول و مراد غریب بزگ نیزگر زیر دستن مردمانی علاج خاص کینسر نادرہ ہنی اما نادرہ کہ ہاں دس رسنی اوار بزگانت ترتا پوچو لاچارم گڑا ہوست خدمتا چی آہینی علاج یک پا یکا بیگائیں وہی بنداتیا بازیں مردمہ و بازیں راجا کمک رستا سنگتا ڈنے گا چا ملکے گا اہنسو پدا اوست ذات ذریات قوم و ٹک و علاقہ ہچ سیادی نیست اور وحدہ وتی کارا پر راجی پر غزگ پر غریبیں راجہ واسطہ کنت اور امید کریں کہ شما اوست جہدہ ستا دیت ساڑائنت و یہ ہوار بیت جہد پار کسا اوست پا بھی